کوکراں وائکیں دیپانا مرانیاں ٹک ماری سرا ٹیلاں میرا اوٹگانیاں سبزے جیرے استی چکا دیر کانیاں زینا گوارے نوری تلانگا پلپلانیاں کرو یوسران جی گوارے ٹیما دیگرانیاں گوارے بردلی پرا لونڈا سیخنانیاں مرتا اوٹیا فرکاں دھناراں خشک جوانیاں توفا صاحب کنڈا رجہلا بھانڈوانیاں سور گورا درک جاڑیں اوٹیانیاں میل چپڑا دمبے پنگھر پٹ جوانیاں خوشے گوارے اوٹے سندا میں اندھا ساندھرانیاں رغتی باریں گنڈی چرتی دل پجانیاں پدیرے ملو بانگا خلبو ڈیڈرانیاں ریزی بنے پرن خدائی مہربانیاں پرن کی ہل بن پاڑا رانکوانیاں کرگان باجری سبزان کودان برد جوانیاں داس باجریاں ہو سوب لٹوٹا گورگانیاں دانا لوڈ ڈھولتی زورا ڈریورانیاں چوہا دبی سے میں ہیلا پاڑا رانکوانیاں جھٹے چنڈو مسکان وارتا دل پجانیاں مہیکان تلے لٹان جلالات گوشت جوانیاں کورا سے بندے بستا بہوسا کا بزانیاں گراٹا باجری حسکان تی شیرا لورانیاں داس باج جیسے گی ہے جوہاں کیلا کدھانیاں ہمیشہ نہیں ہمیشہ مانی گالی دو دنیا بتونا ہے گوندے ہونی نوخی مورا بیار وسی اورا مطرپاں بھی سگوں باڑا دیپاں دیں گرو زیران کوکر درکھواں مارا سہیا پرکھاں آفوا دجالا پرکھنے جاڑا پذیرے ملو بھانگا خدا کا ڈیڈراں لاڑا جیٹا ضرورتاں بجوں کنند ٹکراں واڑا پرن گی ہلا بن ابن اللہ کی جان تو پڑا جو ہے اور یہ مسیں بری اور مسیں تو گدرا لادا پھر ہمیں اور ہمیں سے زبان آتی کوکرے کشتے سمارا سیاہڑی جی ہرنتی ایر کبھی بارگاں نوارا دیسلو وائکا دیگاں کوڑھی کنو ڈیارا گتنا ترقی سرنت کپنی کیمپ دوارا ہردو گربن گتنتی ایر کبھی لالی ڈرارا بردلی پرا گرگیں درک وگیں گورگارا چور دھمڑیاں جنانا درکوی گوہا دوارا گی ہلا بن گرورے ناکو دمبا ہوارا دانو پشت ٹوکلایا دیر کوہانی نیارا چور دھمڑیاں جنانا آج کل بنوارا گتنگ چوڑی دو عمریاں دھیان بالو تھڑارا راہ کارا گونک چیکیں راپدے سی کشے ودارا چور دمڑیاں جنے پنی جھڑے کورا نگارا صبر بندان ویک امیرا گنڈو دفارا بردلی کچ دمبال توکیو پر دارا میل دو کورا بٹنگ نیشت ٹیٹو سرت پارا تو کشت تی لند کچا دجال